बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुआए ज़ियारत हज़रत इमाम महदी अलैहिस्सलातु वस्सलाम। जो शख्स भी इस मुक़द्दस दुआ को रोज़ाना सुबह शाम पढ़े और सुने, अल्लाह ताला से जो भी हाजत मांगेगा अल्लाह ताला उसकी हर हाजत पूरी फरमाएगा। जो दुआ मांगेगा अल्लाह ताला उसकी तमाम दुआओं को कबूल फरमाएगा। जो भी मुश्किलात होगी अल्लाह ताला आसानी फरमाएगा। अल्लाह ताला खजाना गैब से वसी रिज़्क़ अता फरमाएगा और इस कदर अता फरमाएगा कि आने वाली 7 नस्लों तक भी ख़त्म ना होगा। इस दुआ की बरकत से अल्लाह ताला हर किस्म के शयातीन के शर से हिफाजत फरमाता है। इस दुआ की बरकत से अल्लाह ताला रिज़्क़ की तंगी ख़त्म फरमा के रिज़्क़ में इजाफा और कारोबार में भी तरक्की अता फरमाता है। वीडियो को लाइक फरमा दें और पूरी तवज्जो के साथ आखिर तक इस मुक़द्दस दुआ को सुने। इंशाअल्लाह बहुत फ़ायदा हासिल होगा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहिल अव्वल क़ब्लल इंशाअ वल इह्या वल-आखिर बअद फ़नाइल अश्याइल अलीम अल्लज़ी ला यन्सा मन ज़करह वला यनक़ुसु मन शकरह वला यख़ीब मन दआह वला यक़तअु रजाअ मन रजाह। अल्लाहुम्मा इन्नी उशहिदुका वकफ़ा बिक शहीदा व उशहिदु जमीअ मलाइकतिक व सुक्कान समावातिक व हमलत अर्शिक वमन बअस्त मिन अंबियाइक व रुसुलिक व अंशअत मिन अस्नाफि खल्क़िक अन्नी अशहदु अन्नका अंतल्लाह ला इलाहा इल्ला अंत वहदक ला शरीक लक वला अदील वला खुल्फ लिक़ौलिक वला तब्दील व अन्न मुहम्मदन सल्लल्लाहु अलैहि व आलिहि अब्दुक व रसूलुक अद्दा मा हम्मलतहु इलल इबाद वजाहद फिल्लाहि अज़्ज़ व जल्ल हक़्क़ल जिहाद व अन्नहु बश्शर बिमा हुवा हक़्क़ुम मिनस सवाब व अन्ज़र बिमा हुवा सिद्क़ुम मिनल इक़ाब। अल्लाहुम्मा सब्बितनी अला दीनिक मा अह्ययतनी वला तुज़िग़ क़ल्बी बअद इज़ हदैतनी वहब ली मिन लदुन्क रहमह इन्नका अंतल वह्हाब। सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद वजअलनी मिन अत्बाइही व शियअतिही वहशुरनी फी ज़ुमरतिही ववफ़्फ़िक़नी लिअदाइ फ़र्ज़िल जुमुआत वमा औजबत अलय्य फ़ीहा मिनत ताआत वक़समत लिअहलिहा मिनल अताइ फ़ी यौमिल जज़ाअ इन्नका अंतल अज़ीज़ुल हकीम।
السلام عليك يا حجة الله في أرضه. السلام عليك يا عين الله في خلقه. السلام عليك يا نور الله الذي يهتدي به المهتدون ويفرج به عن المؤمنين. السلام عليك أيها المهذب الخائف. السلام عليك أيها الولي الناصح. السلام عليك يا سفينة النجاة. السلام عليك يا عين الحياة. السلام عليك صلى الله عليك وعلى آل بيتك الطيبين الطاهرين. السلام عليك عجل الله لك ما وعدك من النصر، ما وعدك من النصر وظهور الأمر. السلام عليك يا مولاي أنا مولاك عارف بأولئك وأخراك أتقرب إلى الله تعالى بك وبآل بيتك، وأنتظر ظهورك وظهور الحق على يديك. وأسأل الله أن يصلي على محمد وآل محمد، وأن يجعلني من المنتظرين لك والتابعين والناصرين لك على أعدائك، والمستشهدين بين يديك في جملة أوليائك. يا مولاي يا صاحب الزمان، صلوات الله عليك وعلى آل بيتك. هذا يوم الجمعة، وهو يومك المتوقع فيه ظهورك والفرج فيه للمؤمنين على يديك، وقتل الكافرين بسيفك، وأنا يا مولاي فيه ضيفك وجارك، وأنت يا مولاي كريم من أولاد الكرام، ومأمور بالضيافة والإجارة، فأضفني وأجرني صلوات الله عليك وعلى أهل بيتك الطاهرين. نزيلك حيثما اتجهت ركابي وضيفك حيث كنت من البلاد. الحمد لله الأول قبل الإنشاء والإحياء، والآخر بعد فناء الأشياء العليم، الذي لا ينسى من ذكره
ولا ينقص من شكره ولا يخيب من دعاه ولا يقطع رجاء من رجاه. اللهم إني أشهدك وكفى بك شهيدا، وأشهد جميع ملائكتك وسكان سماواتك وحملة عرشك ومن بعثت من أنبيائك ورسلك وأنشأت من أصناف خلقك أني أشهد أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك ولا عديل ولا خلف لقولك ولا تبديل، وأن محمدًا صلى الله عليه وآله عبدك ورسولك أدى ما حملته إلى العباد وجاهد في الله عز وجل حق الجهاد، وأنه بشر بما هو حق من الثواب وأنذر بما هو صدق من العقاب. اللهم ثبتني على دينك ما أحييتني ولا تزغ قلبي بعد إذ هديتني وهب لي من لدنك رحمة إنك أنت الوهاب. صل على محمد وعلى آل محمد واجعلني من أتباعه وشيعته واحشرني في زمرته ووفقني لأداء فرض الجمعات وما أوجبت علي فيها من الطاعات، وقسمت لأهلها من العطاء في يوم الجزاء، إنك أنت العزيز الحكيم. السلام عليك يا حجة الله في أرضه، السلام عليك يا عين الله في خلقه، السلام عليك يا نور الله الذي يهتدي به المهتدون ويفرج به عن المؤمنين. السلام عليك أيها المهذب الخائف، السلام عليك أيها الولي الناصح، السلام عليك يا سفينة النجاة، السلام عليك يا عين الحياة، السلام عليك صلى الله عليك وعلى آل بيتك الطيبين الطاهرين. السلام عليك عجل الله لك ما وعدك من النصر وظهور الأمر. السلام عليك يا مولاي أنا مولاك،
أنا مولاك عارف بأولئك وأخراك أتقرب إلى الله تعالى بك وبآل بيتك وأنتظر ظهورك وظهور الحق على يديك وأسأل الله أن يصلي على محمد وآل محمد وأن يجعلني من المنتظرين لك والتابعين والناصرين لك على أعدائك والمستشهدين بين يديك في جملة أوليائك. يا مولاي يا صاحب الزمان صلوات الله عليك وعلى آل بيتك هذا يوم الجمعة وهو يومك المتوقع فيه ظهورك والفرج فيه للمؤمنين على يديك وقتل الكافرين بسيفك وأنا يا مولاي فيه ضيفك وجارك وأنت يا مولاي كريم من أولاد الكرام ومأمور بالضيافة والإجارة فأضفني وأجرني صلوات الله عليك وعلى أهل بيتك الطاهرين. نزيلك حيثما اتجهت ركابي وضيفك حيث كنت من البلاد